5 روچ ءِ تر ءُ تاب ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل، سینٹ پیٹرز برگ ءِ گورنر الیگزینڈر بیگلوف ءَ چہ گند ءُ نند کتگ۔ آئی ءَ بیپاری سیادی گیش کنگ ءِ سرا زور داتگ۔ اے موہ ءَ سفیر پاکستان جمالی محمد خالد موجود بیتگ۔ گورنر بلوچستان ءَ وانگ ءُ زانگ ءِ ادارہانی اعلی عہدیدار ءَ چہ ہم گند ءُ نند کتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ چیف آرگنائزر ماہ رنگ بلوچ ءُ آئی ءِ ایدگہ ساتھی بیبرگ بلوچ، بیبو بلوچ ءُ ایدگہ 50 ءِ نزیک مردم ہوار اَنت۔ اشانی نظربندی ءَ مروچی 22 اپریل ءَ 30 روچ سرجم بیتگ، جبکہ بلوچستان ہائی کورٹ ءَ درج کتگیں اشانی رہائی ءِ درخواست رد کتگ۔ بلوچستان ءَ مروچی بندات بیوکیں انٹرمیڈیٹ ءِ سالانہ امتحانات معطل دارگ بیتگ اَنت۔ Chairman Balochistan board of intermediate and secondary education محمد اسحاق ءِ ردا امتحانات 3 ہفتگ ءِ واستہ معطل دارگ بیتگ اَنت۔ امتحانات پروفیسر اینڈ لیکچرار ایسوسی ایشن ءِ بائیکاٹ ءِ سبب معطل اَنت۔ نوکیں ڈیٹ شیٹ ءِ جار لھتیں روچانی تہا جنگ بیت۔ اداروکی گورنر بلوچستان کیپٹن ریٹائرڈ عبدالخالق اچکزئی ءَ چہ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ نوکیں جاورحال، گڈ گورننس، دیمروی ءِ منصوبہانی وہد ءِ سرا تکمیل ءُ مہلوک ءَ اشانی ثمرات ءِ منتقلی ءِ درگت ءَ امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ چین ءَ گوں اسپیس ٹیکنالوجی، اسپیس سیٹلائٹ ءُ ٹیلی کمیونیکیشن سیٹلائٹ انٹرنیٹ ءِ پڑ ءَ کمک گیش کنگ ءِ واہشمند ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ چین ءَ چہ سیادی داروکیں اسپیس ٹیکنالوجی کمپنی گیلیکسی اسپیس ءِ چیئرمین ءَ وفد ءِ ہمراہ گند ءُ نند کتگ۔ ڈل ءَ پاکستانی اسپیس ٹیکنالوجی انڈسٹری ءَ سرمایہ کاری ءُ پاکستانی اسپیس ٹیکنالوجی ادارہاں ءُ نجی ٹیلی کام کمپنی ءَ گوں مشترکہ منصوبہانی سرا دلچسپی درشان کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات مثبت رجحان بوتگ، جبکہ دومی نیمگ ءَ تبادلہ مارکیٹ ءَ ڈالر نہاد ءَ معمولی کمی ریکارڈ بوتگ۔ کاروباری ہفتگ ءِ دومی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ کاروبار ءِ بندات تیزی گندگ بیتگ۔ 100 انڈیکس ءَ 218 پوائنٹ ءِ گیشی ریکارڈ بوتگ، ایشی ءَ چہ 100 انڈیکس 118,602 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ ملک ءِ جتائیں بہراں مروچی ہور ءِ گمان اِنت، جبکہ بنجاہی دارالحکومت ءَ ہوار بلوچستان ءُ سندھ ءَ موسم ہشک بیت۔ محکمہ موسمیات ءِ ردا اسلام آباد ءُ کشگور ءَ موسم گرم ءُ ہشک بیگ ءِ گمان اِنت، جبکہ بلوچستان ءِ باز ضلعاں موسم گرم ءُ ہشک بیت۔